بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع کہ ہستیں ماہ شعبان فضیلت بابتا انت کہ ما بزانیں کہ ماہ شعبان کہ ہستیں چی فضیلت داری اور آ کہ ہستیں کجام عمل بیتگاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا کہ ہستیں عمل کتگنت علیہ الصلوۃ والسلام، تاکہ من و تو کہ ہستیں ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما مبارکیں سنتان سرا کہ ہستیں عمل بکناں۔ و ہمے سنتاں پیغمبر صلی اللہ علیہ وسلم یک سنتے ہمشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ شعبان تہا کہ ہستیں گیشا چہ گیش کہ ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا کہ ہستیں روچگ بیتا علیہ الصلوۃ والسلام۔ انچو کہ سنن نسائی شریف حدیث انت، حضرت اسامہ ابن زید رضی اللہ عنہما جست کنت اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لم أرك تصوم من شهر من الشهور ما تصوم من شعبان۔ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما نگنداں کہ تو ہنچو کہ ماہ شعبان تہا کہ ہستیں روچگ دارے، تو کہ ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم آدگہ ماہان تہا کہ ہستیں انچو روچگ نہ دارے۔ مانا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ شعبان تہا کہ ہستیں گیشا چہ گیش کہ ہستیں روچگ بیت علیہ الصلوۃ والسلام۔ تو ادا حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آ علت و سببا کہ ہستیں جست کنگا انت کہ چی واسطہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا کہ ہستیں باز روچگ داری علیہ الصلوۃ والسلام۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں دو علت و دو سبب کہ ہستیں بیان کو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ذاك شهر تغفل الناس فيه عنه بين رجب ورمضان۔ اولی سبب و علت ہمشیں کہ اے ماہ تہا کہ ہستیں مردم غافل انت۔ حقاً انگا ما بچاریں، لہتے مردم ماہ شعبان تہا گوں تجارت مصروف انت، یکے گوں وتی کاربار مصروف انت، لہتے رمضان تیاری کنگا انت۔ تو مردم کہ ہستاں اے ماہ تہا، ماہ شعبان گا کہ ہستیں غافل انت، ہنچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتگا۔ تو اولی سبب کہ ہستیں ہمشیں۔ اور دومی سبب اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وهو شهر ترفع فيه الأعمال إلى رب العالمين وأحب أن يرفع عملي وأنا صائم۔ و دومی سبب اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے ماہ تہا انسانانی اعمال کہ ہستاں اللہ بارگاہ کہ ہستیں پیش کنگ باں۔ اللہ اکبر۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ منا پسندیں منی اعمال وہدے کہ اللہ سبحانہ و تعالی بارگاہ کہ ہستیں پیش کنگ باں، من کہ ہستیں روچگ حالتا بباں، من کہ ہستیں روچگ بباں۔ ہمے حالتا کہ ہستیں منی اعمال اللہ گورا کہ ہستیں پیش کنگ بباں۔ تو اے ہمے دوئیں سبب تاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ شعبان تہا کہ ہستیں گیشا چہ گیش کہ ہستیں روچگ داری علیہ الصلوۃ والسلام، آئی دوئیں سبب کہ ہستیں ہمشتاں۔ اولی مردم کہ ہستیں اے ماہا چہ کہ ہستیں غافل انت، اور دومی سبب ہمشا کہ انسانانی اعمال کہ ہستیں اے ماہ تہا اللہ بارگاہ کہ ہستیں پیش کنگ باں، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من پسندیں کہ منی اعمال وہدے کہ اللہ سبحانہ و تعالی بارگاہ کہ ہستیں پیش کنگ باں، من کہ ہستیں روچگ حالتا بباں۔ و ہمے وڑا صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اما عائشہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے وڑا کہ ہستیں روچگ داشتا، ما گوشتا کہ نی بے کہ ہستیں دپچ نبی۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم لہتے ماہاں کہ ہستیں ہمے وڑا دپچ بیتا، ما گوشتا کہ نی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم روچگ کہ ہستیں نداریت۔ اور پدا اما عائشہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ من بے نیتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک ماہے کہ ہستیں پورا روچگ داشتا سوائے رمضانا۔ و پدا ہم ارشاد فرمائنی دیما کہ من بے نیتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک ماہی تہا کہ ہستیں گیشا چہ گیش روچگ داشتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ ماہ تہا، انچو کہ ماہ شعبان تہا کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں روچگ بیتا۔ ہمے وڑا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ شعبان تہا کہ ہستیں روچگ داشتا گیشا چہ گیش، آ دگہ ماہان تہا کہ ہستیں انچو روچگ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں نداشتگ۔ و ہمے وڑا سنن ابی داؤد حدیث انت، اما عائشہ رضی اللہ عنہ ارشاد فرمائنیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا بہترین ماہ کہ ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں آئی روچگ بیتا اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم پسند بیتا کہ ما اے ماہا کہ ہستیں گیشا چہ گیش روچگ بداراں، آ کہ ہستیں ماہ شعبان بیتگ۔ اور دیما پدا اما عائشہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ثم يصله برمضان، برے برے ہنچیں وہد گوستا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ شعبان کہ ہستیں پورا کہ ہستیں روچگ داشتا علیہ الصلوۃ والسلام۔ و ادا ہم علماء کرام ارشاد فرمائننت کہ ادا پورے مراد ہمشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گیشتر ماہا کہ ہستیں روچگ بیتا۔ اور گیشتر ماہ ہنچو کہ ما شما سرپدیں، انگا یک شخصے کہ ہستیں، ماہ کہ ہستیں مسلمانی یا 29 روچیں یا کہ 30 روچیں، انگا یک شخصے 15 روچا چہ گیشتر کہ ہستیں روچگ بداری، تو عربی تہا اشیا گوشنتیں کہ اے کہ ہستیں پورئیں ماہا روچگ بیتا کہ نہ گیشتریں ماہا روچگ بیتا۔ ہنچو کہ صحیح مسلم حدیث تہا ہم اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کان یصوم شعبان کلہ، کان یصوم شعبان الا قلیلا۔ عربانی گورا انگا یکے انگا بگوشی کہ یکے پورئیں ماہا روچگ بیتا، اش مراد ہمشے کہ گیشتریں ماہا آ انسان کہ ہستیں روچگ بیتا۔ تو چہ اے حدیث کہ ہستیں، چہ اشیا چہ زانگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ شعبان تہا کہ ہستیں، اکثریتا کہ ہستیں روچگ بیتا علیہ الصلوۃ والسلام۔ 20 روچ، 25 روچ، 27 روچ، بہرحال 15 روچا چہ گیشتر کہ ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا کہ ہستیں روچگ بیتا علیہ الصلوۃ والسلام، چہ 15 روچا چہ کہ ہستیں گیشتر روچگ بیتا۔ و ہم لہتے علماء کرام گوشاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں ماہ شعبانا کہ ہستیں پورا روچگ بیتا، اے نہیں کہ اکثریت روچگ بیتا، نہ، پورا۔ اور آئینی کرا ہم کہ ہستیں یک دلیل ہا، انچو کہ سنن نسائی شریف حدیث انت، بی بی ام سلمہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ ما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم شہرین متتابعین الا انه كان يصل شعبان برمضان۔ ادا بی بی ام سلمہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، گوشی کہ ما نیتا بے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں دو ماہ پد مہ پد کہ ہستیں روچگ بیتا علیہ الصلوۃ والسلام، سوا کہ ہستیں دو ماہ، ماہ شعبانا پورا ہینا روچگ بیتا اور ہمیں وڑا ماہ رمضان کہ ہستیں آ و پیسرتر کہ ہستیں، لا شک آ مسلمان سرا فرض ہیں روچگی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے دوئیں ماہاں کہ ہستیں پورا ہا روچگ بیتا علیہ الصلوۃ والسلام۔ ماہ شعبان کہ ہستیں ہم پورا روچگ داشتگے اور ماہ رمضان کہ ہستیں ہم پورا کہ ہستیں روچگ داشتگے۔ تو علماء کرام گوشاں انگا ما اے دروہیں روایت کہ ہستاں، دروہیں حدیثاں کہ ہستیں جمع بکنیں، انچو کہ مئے مشائخ ارشاد فرمائننت، گوشاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گیشتر آئی عمل ہمیں بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ آ کہ ہستیں علیہ الصلوۃ والسلام ماہ شعبانہ کہ ہستیں گیشا چہ گیش آئی کہ ہستیں روچگ داشتا، گیشتر ماہ کہ ہستیں آئی روچگ داشتا۔ او برے برے ہنچیں لہتے سال اتکگاں، ہنچیں وہد اتکگاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ شعبان کہ ہستیں پورا مکمل کہ ہستیں روچگ داشتا علیہ الصلوۃ والسلام۔ اے ماہ تہا کہ ہستیں مکمل کہ ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں روچگ بیت علیہ الصلوۃ والسلام۔ و ہمیں وڑا اے ماہ متعلقہ ما بچاریں کہ مئے گوستگیں علماء کرام آئینی عمل کہ ہستیں چی بیتا اے ماہ تہا، آیاں کہ ہستیں چی پیما اے ماہ تہا کہ ہستیں عمل کتا، آئینی عبادت کہ ہستیں اے ماہ تہا چی بیتگاں۔ تو حضرت سلمہ ابن سہیل رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ ماہ شعبان کہ ہستیں اے اشیا چی نام دیگ بی؟ شہر القراء۔ اے کہ ہستیں وانوکانی ماہیں، بشرط مردم چی بوانی؟ قرآن مجیدہ بوانیت۔ قرآن مجیدہ کہ ہستیں تلاوت بکا اے ماہ تہا، تاکہ وہدے کہ رمضان کہ انسان کہ ہستیں برابر انت، انسان کہ ہستیں وترا عادت داتا کہ ماہ رمضان کہ ہستیں قرآن کہ ہستیں گو آرامی سرا کہ ہستیں بوانیت۔ اے نہ یک انسانے کہ ہستیں پورا سالا والعیاذ باللہ لہتے مردم ہا کہ ہستیں پورا سالا کہ ہستیں قرآن نہ واننت۔ نی وہدے کہ ماہ رمضان کہ نی قرآن وانگا کہ شروع کنت، چاری کہ ما کہ ہستیں قرآن وانگ من سرا کمکے مشکل انت۔ لا شک اے انسان کہ ہستیں ادا میاریگیں، پرچا کہ اشیا کہ ہستیں پیسرا چے شروع نہ کتا قرآن مجید وانگ، اشیا کہ ہستیں پیسرتر کہ ہستیں شروع نہ کتا قرآن مجید تلاوت کنگ۔ و ہمیں وڑا حضرت عمرو ابن قیس الملائی رحمت اللہ علیہ وہدے کہ ماہ شعبان کہ ہستیں داخل بیتا تو آئیا کہ ہستیں اغلق حانوته وتفرغ لقراءة القرآن۔ اللہ اکبر۔ اے بیتگاں علماء کرام، وہدے کہ ماہ شعبان کہ ہستیں داخل بیتا تو اے حضرت عمرو ابن قیس الملائی رحمت اللہ علیہ اشیا کہ ہستیں وتی تجارت کہ ہستیں یل داتا، تجارت کہ ہستیں بند کتا و مصروف بیتا گوں قرآن مجید تلاوتا۔ نی ما نگوشاں کہ من و تو کہ ہستیں وتی کاربار یا کہ اناں ما وتی یک انسانی وتی ڈیوٹیا یل بدنت، یک انسانی وتی تجارت یل بدنت، نہ، ما اشانی وڑا کہ ہستیں بیت نہ کنیں۔ لیکن من و تو کہ ہستاں عزیزان محترم، اے قرآن مجید تلاوتا کہ ہستیں یل مدیاں۔ گیشا چہ گیش من و تو کہ ہستیں کوشش بکناں اے ماہ شعبان تہا کہ ہستیں قرآن مجیدا کہ ہستیں گیشا چہ گیش کہ ہستیں بواننت و ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل بکننت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔